السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید اڄ وت دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں ہک نویں کہاݨی نال۔ تے دوستو، کہاݨی بہت ہی دلچسپ ہے اور بہت مزے دی کہاݨی ہے۔ اڄ دوستاں دی خدمت وچ پیش کریندا پیاں۔ جی دوستو، اے کہاݨی ہیوے گجرات دی، جیڑھا اے سرگودھے دے نال گجرات ہے، اس گجرات دی۔ تو دوستو، اتھاں ہک بدمعاش ہوندا ہئی، بندہ ہک ہئی، اس دا ناں در محمد ݙسیندن۔ در محمد اس دا ناں ہئی تے سید فیملی نال اس دا تعلق ہئی تے عرف ہئی اس دا در شاہ۔ اپݨے علاقے دا چنڳا کھڑپینچ تے چنڳا بدمعاش آلا بندہ ہئی۔ بس تہاکوں پتہ ہے دوستو، جیڑھے بدمعاشاں دے کم ہوندن، اوندے اوہے بدمعاشاں آلے کم ہن۔ مار دھاڑ کرݨی، لوگاں کوں لٹݨا، لوگاں نال ظلم و زیادتی کرݨا، اوندے ایہو کم ہے جیڑھا بدمعاشاں دا ہوندا ہے۔ اوندے چ ہک صفت اللہ پاک اے رکھی ہئی کہ ݙانگ چلاوݨ دا او ماہر ہئی۔ اڳے دوستو، جیڑھیاں ݙانگاں بݨویندے ہن نا لوگ، ݙانگاں او ایویں ہوندیاں ہن دوستو کہ اوندی ہک سائیڈ دے اتے جیڑھا ہے نا سیسہ بھرویندے ہن، بعض اوقات ݙوہاں پاسوں وی اوندا کلو کلو سیسے دا بھرا ہویا ہوندا ہئی۔ وزن اوندا ودھ ویندا ہئی، ویٹ اوندا ودھ ویندا ہئی۔ جیڑھلے او ݙانگ گھما کے مارن ہا، کہیں دے سر اچ لڳیا تاں بندہ ہی ختم تھیا ویندا ہئی، اتنی پاور ہوندی ہئی اس ݙانگ دے وچ۔ ݙانگ چلاوݨ دا او بندہ ماہر ہئی۔ تو دوستو، اوندے وت جتھاں کوئی میلہ ٹھیلہ لڳیا نا، اے وت ساوے رنگ دا جیڑھا نا کرتا پیندا ہوندا ہئی کڈھا ہویا، نشانی ہے اس دی۔ تے میلے دے اتے اے ونڄݨا تے اتھاں ونڄ کے چیلنج کرݨا، بھئی کوئی ہے جوان جیڑھا میں نال ݙانگ دا مقابلہ کرے۔ اوندے نال ݙانگ دا مقابلہ کوئی بندہ وی نہیں کریندا۔ ٻیا سارے اوندے کوں ݙردے وی ہن، دہشت وی ہئی اس دی۔ تے جیڑھی او قتل و غارت کریندا ہئی، او کہاڑی نال کریندا ہئی۔ کہاڑی وی اوندے کول ہوندی ہئی۔ دوستو، ہک ݙیہاڑ ایویں تھیے کہ کہیں بندے در شاہ کوں مار چھوڑا۔ ہک پلی دے نال اوندی لاش برآمد تھئی، چکڑ دے وچ جیڑھا ہے نا پئی ہئی او پٹھی۔ تے کہیں بندے تھاݨے تے اطلاع ݙتی ہے۔ تھاݨے آلے پہنچن، ݙٹھا نے تاں بھئی اے تاں در شاہ ہے۔ اے تاں بڑا نامی گرامی بدمعاش ہے، بڑا نامی گرامی ڈاکو ہے۔ تے ایکوں کون مار ڳئے؟ پولیس آلاں دا شک وت جیڑھا ہئی، او سارا ہئی بھئی جیڑھے ٻئے جرائم پیشہ لوگ ہن نا، انہاں دے اتے پولیس آلاں دا شک ہئی بھئی ایہو بندہ ہی جیڑھا نا، اس بندے کوں کوئی جرائم پیشہ ہی مار سڳدا ہے۔ بہرحال تفتیش شروع تھی ڳئی۔ وت ایندا ہک ٻیا شوق ہئی، اے ہک چھوہر ہئی، دلربا اس دا ناں ہئی تے او ڳاندی ہئی۔ اے وت اوندا ڳاݨا سݨݨ لازمی ویندا ہوندا ہئی، اوندے نال ہی چنڳی اس دی سلام دعا ہئی۔ او وت اس کوں پیار نال تے عزت نال شاہ جی سݙیندی ہوندی ہئی دلربا۔ ہک ݙیہاڑے دلربا کول ڳئے ڳاݨا سݨݨ تے اتھاں اڳوں ہک ٻیا بندہ اوہی بدمعاش آلا ہئی۔ اورنگزیب اس دا ناں ہئی تے اوکوں رنگا رنگا سݙیندے ہن۔ جیڑھلے اے ڳئے تاں دلربا ڳاوݨ دی بس چا کیتی، اس آکھیا شاہ جی آ ڳئے۔ تے جیڑھا ݙوجھا بدمعاش ہئی رنگا، اس آکھیا ڳا۔ اس آکھیا نہیں، ہݨ نہیں، ہݨ شاہ جی ہوݨاں آ ڳئن، ہݨ بس۔ اتھوں ݙوہاں دی توں توں میں میں تھیندی ہے۔ اے چاقو کڈھ گھندا ہے درے شاہ تے رنگے دی گردن تے رکھدا بھئی چپ کر کے نکل ونڄ اتھوں۔ او چپ کر کے نکل ویندا ہے۔ پولیس آلاں کوں مخبری تھی ویندی ہے بھئی کجھ ݙیہاڑے پہلے ایندا اے رنگے بدمعاش نال ہی اس دا ٹاکرا تھیا ہئی۔ رنگے کوں نپیندن، بڑا مریندن، کٹیندن۔ رنگا آہدے یار میں اس چیز وچ بے گناہ ہاں، میں ایکوں نہیں مارا، مارا ہا تاں اعلانیہ ݙساں ہا بھئی ہا میں مارا ہے، میں نہیں مارا تاں میں نہیں مارا۔ پولیس والے وت مزید تفتیش کریندن۔ جیڑھا ایس ایچ او ہئی او وت اسے چھوہر کول ویندا ہے، دلربا کول۔ بھئی آ ݙس۔ او آہدی اتھاں کجھ ݙیہاڑے پہلے ایویں رنگے دا تے ایندا رولا پیا ہئی۔ اس آکھیا نہیں، رنگا تاں ایندے وچ نہیں، کوئی ٻیا مسئلہ، کوئی ٻیا ہے۔ تیکوں کوئی ڳالھ اوں ݙسی ہووے؟ اس آکھیا میکوں تے ایسی کوئی ڳالھ اوں نہیں ݙسی۔ اوں آکھیا اچھا اے ݙس بھئی کجھ ݙیہاڑے پہلے کوئی ایسی ڳالھ ݙسی ہووے جیڑھی کوئی عجیب ہووے؟ اس آکھیا اے ہے کہ کجھ ݙیہاڑے پہلے ہک برات آندی پئی ہئی، او اتھاؤں ٹپی اے ایندے دیرے دے اڳوں تے اے اڳوں پھر ڳئے۔ اڳے وت دوستو براتاں جیڑھیاں آندیاں ہوندیاں ہن نا، او ݙولی بݨیندے ہن، چار بندے انہاں کوں ݙو اڳوں تے ݙو پچھوں چیندے ہن، جنہاں کوں کہار آہدن۔ چار کہار ݙولی چیندے ہن تے اڳوں دولہا ہوندا ہئی گھوڑے دے اتے تے نال براتی ہوندے ہن تے اس حساب دی آندی ہوندی ہئی برات۔ تو دوستو، اوں ݙسا بھئی ہک برات آندی پئی ہئی، اے اڳوں پھر ڳیا ہئی، دلہن کوں اس لہا گھدا ہئی تے وت دلہن منت ترلا کیتا تے اس جیڑھا ہے اوکوں چھوڑ ݙتا۔ وت اس توں بعد تھیندا ایویں کہ اے پولیس والے اپݨے مخبر چھڑیندن، سارا نظام کریندن بھئی ہݨ اے نہیں پتہ لڳدا پیا بھئی کون ہئی چھوہر، کون نہیں۔ بہرحال پولیس والیاں کوں اے پتہ لڳدا ہے بھئی انتے جیڑھا نا ہک شادی نال والے گاؤں دے وچ تھئی ہے کجھ ݙیہاڑے پہلے، او وی سید ہن۔ خضر شاہ دی وی شادی تھئی ہے۔ اے ویندن تے خضر شاہ کول ساری انوں انوں پتہ پیرا کریندن، پتہ نہیں لڳدا۔ پولیس والاں دی ہک مخبر ہے، ذکیہ ناں ہے، زکو سݙیندے ہن اوکوں۔ اوں انہاں کوں ساری تفصیل ݙسی بھئی رولا کیڑھا ہئی۔ کیونکہ عورتاں جیڑھیاں نا، اے ہک ٻئے دے راز جیڑھا نا رکھدیاں ہن، اوں وی زکو وی راز کڈھا۔ تھیا ایویں کہ جس ٹائم اے برات گھن کے آندے پئین، اپݨے علاقے دے نزدیک ہن نا، جیڑھا خضر شاہ ہئی نا، اس آکھیا بھئی ایویں بھئی میں اڳوں وینداں گھر، انہاں کوں ونڄ کے ݙسینداں بھئی برات آندی پئی، اڳوں استقبال دی تیاری کرن، تساں دلہن کوں گھن کے لڳے آؤ۔ 10، 12 بندے ہن، 15 بندے، ایہو کجھ۔ او دلہا اڳاں نکل ویندا ہے تے اڳوں جناب عالی درے شاہ مل ویندا ہے۔ او کڑی کوں لہا گھندا ہے، سارے منتاں ترلے، لیکن او آہدے نہیں، میں کڑی کوں نیساں۔ کڑی اس کوں آکھیا ہے، اس دا ناں ہئی سلمیٰ۔ اس آکھیا ݙیکھ، میں سید زادی ہاں تے توں باز آ ونڄ۔ اوں آکھیا توں سید زادی ہیں تے میں مصلی ہاں، میں وی سید ہاں، میں تیکوں گھن کے ویساں۔ منتاں ترلے اوں کیتے۔ اخیر لڑکی کوں آکھا سلمیٰ شاہ بھئی ایویں کر، میکوں صرف 15 ݙیہاڑے مہلت ݙے چا۔ اوں آکھیا 15 ݙیہاڑاں اچ توں کے کریسیں؟ اوں آکھیا سدھی ڳالھ اے ہے کہ میں اپݨے گھر والے کوں آکھساں کہ انہاں 15 ݙیہاڑاں دے وچ او تیکوں مار چھوڑے، اگر اوندے اچ غیرت ہے تاں۔ اگر اوں نہ مارا تاں تیݙا میݙا وعدہ تھیا کہ میں اوندے کول طلاق گھن کے سدھی تیݙے کول آساں، تیݙے نال میں نکاح کریساں، زندگی تیݙے نال گزریساں۔ درے شاہ اوکوں آکھا بھئی ایویں ہے، 15 ݙیہاڑے تک مہلت ہے، اگر 16 ݙیہاڑے تھئے نا، میں تیݙے گھر آساں، تیݙے خاوند کوں میں قتل کریساں، اوکوں قتل کر کے تے وت میں تیکوں اتھوں چا گھنساں، تے وت تیݙے نال نکاح وی نہ کریساں، تیکوں میں بغیر نکاح توں رکھساں۔ اوں آکھیا، میکوں منظور ہے۔ او جیڑھے گھر ڳئی ہے برات تے، اوں اپݨے خاوند کوں ساری ڳالھ ݙسی بھئی 15 ݙیہاڑاں the time ہے، 15 ݙیہاڑاں اچ توں ایکوں مار سڳدا ہیں تاں مار ݙے، نہیں مار سڳدا تاں بس 15 ݙیہاڑاں بعد او تیکوں آ کے مار ݙیسی۔ اوں آکھیا، توں فکر ہی نہ کر۔ اوں اپݨی کہاڑی شہاڑی اپݨے کول رکھݨی شروع کر ݙتی۔ تے او اوویں ہݨ کوئی بدمعاش ٹائپ بندہ تاں ہئی نہیں، شریف آدمی ہئی خضر شاہ۔ ہک ݙیہاڑے خضر شاہ نالے دے نال آندا پئے تے ایکوں ݙٹھس بھئی اڳوں اے شراب نال دھتے، شراب اس پیتی ہوئی ہئی درے شاہ، تے ڳاندا آندا ہے۔ شام the time ہئی، اس انتے انتے ݙٹھا بھئی بندہ چھینوں کوئی کونی، ایہو موقع ہے۔ بس او پچھوں ڳئے، پہلا وار کیتا سر دے اتے، بس او تھوڑا ایویں ڈگمگائے تے ٻیا وار کیتا۔ بہرحال چار پنج وار کر کے اس درے شاہ کوں مار چھوڑا۔ پولیس والے ویندن، خضر کوں نپ گھناندن، اے ڈیٹیل ساری خضر ݙسی بھئی میں کیویں کیویں میں اس کوں مارا۔ تاں دوستو، اڄ کل جیڑھے حالات چلدے پئن، اللہ پاک رحم کرے۔ تے جیڑھے پچھاں دید مریندے ہیں، جیڑھے اتھاں وی جرائم پیشہ ہن، کوئی رحم دل او وی کون ہن۔ قاتل، ڈاکو، لٹیرے او وی ہن۔ بڑے ݙٹھن، لیکن عزتاں دے لٹیرے ٻہوں گھٹ ہوندن۔ اے واحد ہئی درے شاہ جیڑھا عزتاں دا لٹیرا وی نال ہئی۔ اللہ پاک ہر کہیں دیاں عزتاں کوں محفوظ رکھے دوستو۔ تے اے ہئی اڄ دی کہاݨی۔ کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ ہک نویں کہاݨی نال حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔